السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ آئے ودے ہیں دریا تے دوستیں دے نال۔ اے ساݙے پیارے دوست ملک عاصم ابراہیم امدانی صاحب اور ساݙے پیارے دوست مرتضیٰ خان مستوئی صاحب ساݙے نال ہن اور ٻئے دوست اوݙوں پروں ودن، انہیں نال وی گپ شپ کرویندوں، ملاقات کرویندوں۔ اے دریا تے آئے کھڑوں، دریا دا ماحول وی تہاکوں ݙکھیندوں۔ عاصم بھائی، السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مرتضیٰ بھائی، چس آندی پئی کیا نا؟ بہترین ماحول۔ چس ای چس ہے۔ ہاں۔ سرائیکی ماحول ہووے تاں ول چس نہ ہووے تاں تھی نہیں سڳدا۔ بالکل، بالکل۔ اے ݙیکھو دوستو، پچھوں مچھی مارے نے۔ اے سامان لݙی تے پرلی کندھی ویندے پن۔ او کیا کریندے آندے پیوں؟ اساں مٹھڑا یار۔